عمره دی مبارک شاده عمری نه په خیر راغلی عمره دی مبارک شاده عمری نه په خیر راغلی امی افتخار احمد کعبه نه په خیر راغلی عمره دی مبارک شاده عمری نه په خیر راغلی عمره دی مبارک شاده عمری نه په خیر راغلی عمره دی مبارک شاد دستا امی افتخار زامن مبارکی ویا فواد وقار و افتخار دخکول دا زمزم خکولی چینی نپا خیر راغلی عمره دی مبارک شاده عمری نپا خیر راغلی عمره دی مبارک شاده عمری نپا خیر راغلی امی افتیار احمد کعبه نپا خیر راغلی عمره دی مبارک شاده عمری نپا خیر راغلی عمره دی مبارک شاده عمری نپا خیر راغلی خوشحال دنیا بی بیدا ستان وستی دی ډیر بیشانا یوسف حسن حسان دی او بلخ کل عفانا منائل او ایزاوی دا مکین پا خیر راغلی عمره دی مبارک شاده عمری نپا خیر راغلی عمره دی مبارک شاده عمری نپا خیر راغلی امی افتخار احمد کعبه نپا خیر راغلی عمره دی مبارک شاده عمری نپا خیر راغلی عمره دی مبارک شاده عمری نپا خیر راغلی نن ډیر په خوشالو دی ستاخ کلین وسیخ کل بیشانا عفان سعید افنان سعیدا او بلخ کل احیانا سرورا ما شوما وید نزاری نپا خیر راغلی عمره دی مبارک شاده عمری نپا خیر راغلی عمره دی مبارک شاده عمری نپا خیر راغلی امی افتخار احمد کعبه نپا خیر راغلی عمره دی مبارک شاده عمری نپا خیر راغلی عمره دی مبارک شاده عمری نپا خیر راغلی نن ټول په خوشالو کې دی ستا ټول خپل او خپلوانا عمره دی خدای قبول کړه دا سوال کو تا ہر آنا ہر پل دی قیمتی او دا جلوی نپا خیر راغلی عمره دی مبارک شاده عمری نپا خیر راغلی عمره دی مبارک شاده عمری نپا خیر راغلی امی افتخار احمد کعبه نپا خیر راغلی عمره دی مبارک شاده عمری نپا خیر راغلی عمره دی مبارک شاده عمری نپا خیر راغلی خډيري دعاګانې تاکړې دی هر چاته سوالونه د بخشش کړي تا دی ډیر ډیر الله تا خستا د حرم خول کرشمې نپا خیر راغلی عمره دی مبارک شاده عمری نپا خیر راغلی عمره دی مبارک شاده عمری نپا خیر راغلی امی افتخار احمد کعبه نپا خیر راغلی عمره دی مبارک شاده عمری نپا خیر راغلی عمره دی مبارک شاده عمری نپا خیر راغلی سلام د پارت لوی د یار کلی روزی تا امی افنان امی حسانا ففرمائش دی نزاری تا اے ففرمائش دی نزاری تا امی ایزا ویخ کول مدینی نپا خیر راغلی
عمره د مبارک شاده عمرې نه په خیر راغلی عمره د مبارک شاده عمرې نه په خیر راغلی امی افتخار احمد د کعبې نه په خیر راغلی عمره د مبارک عمره د مبارک شاده عمرې نه په خیر راغلی قاری عبید رحمان لیکلی دا ښکلي اشعار فرمایش کړي عباس یوسف حسانی ډیر بازار ناتخوان حماد رحمان وی گلدستی نه په خیر راغلی عمره د مبارک شاده عمرې نه په خیر راغلی عمره د مبارک شاده عمرې نه په خیر راغلی امی افتخار احمد د کعبې نه په خیر راغلی عمره د مبارک شاده عمرې نه په خیر راغلی عمره د مبارک شاده عمرې نه په خیر راغلی دا ښکلی کلام ریکارډ کړی شو په ډېر خوږ اواز د جناب حماد الرحمن احسنی رابطې نمبر یې مه هېروئ 0336 316 7 9 36 او واټساپ نمبر دی 0312 94 27 408